السلام علیکم، میں ہاں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانے، جتھاں پیر اوتھے خیر۔ وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا 640، 2006 ماڈل، نمبر وی لگا ہے۔ پہلے انجن دے وچ ٹائر دوبارہ چلے کھڑے، پہلے مالک کول۔ ٹریکٹر چیک کرنے، کنڈیشن مکمل تہاکوں دکھائی ویسی۔ ٹریکٹر بڑا صاف تے ستھرا ہے۔ لوکیشن دسا دینا، نمبر دے دینا، تساں رابطہ کر کے آ سکدے وے، گھن سکدے وے۔ ٹریکٹر تسلی نال چیک کریسو، کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ ایہہ تسلی نال چیک کریسو، پاور چیک کریسو، تلے سکا ٹریکٹر، بالکل بے داغ ٹریکٹر۔ 2006 ماڈل، نمبر پنجاب دا لگا ہویا ہے، شو جیہڑا ہے اپنا ٹوٹل جینوئن ٹریکٹر ہے۔ بالکل ٹوٹل ٹریکٹر دے وچ کوئی مثال ترٹ بھن کونی۔ تے باقی تساں ٹریکٹر چیک کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ ایہہ چیک کرو تسلی نال، تلے وی رنگ ڈیکھ گھنو، اتے وی رنگ ڈیکھ گھنو، کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ ایہہ ٹریکٹر ہے فار سیل، جس بھائی نوں پاس آوے، اوہ رابطہ کرے، اوہ آوے۔ ایہہ چیک کرے، ایہدی کنڈیشن تساں دیکھ سکدے وے، ٹائراں دی کنڈیشن دے ترائے کرے، رم دیکھ سکدے وے، ٹائر بالکل پورے 15 آنے ٹائر گھدی کھلا، رم وی سوہنے، کنڈیشن اچھی ہے، صاف ستھرا ٹریکٹر ہے۔ ٹریکٹر وی بھن ترٹ بالکل کونی، صاف ستھرا ٹریکٹر ہے۔ اگلے رم دیکھ گھنو، جیہڑا کھڑا ہے اپنے جینوئن رنگ وچ کھلا ہے، ترٹ بھن بالکل کونی، اگلے ٹائر وی چنگن۔ باقی ٹائراں دی کنڈیشن بالکل صاف ہے۔ ٹریکٹر دے ٹائر اگلے دے چیک کر گھنو، تسلی نال چیک کرسو، انشاءاللہ مزہ آسی۔ کنڈیشن بالکل صاف ہوسی، ٹریکٹر چنگا ہوسی، تسلی نال اگلے ٹائر ڈیہدے پئے وے، بہترین ٹائر۔ مکمل ٹریکٹر دی تہاکوں لک چیک کرا لینا، ٹریکٹر دی مکمل لک کنڈیشن تہاڈے سامنے۔ 2006 ماڈل ہے ٹریکٹر دے۔ تہانوں باقی پیسے وی دسا دینا، کتنی ڈیمانڈ ہے اوہ وی دس دینا، تے لوکیشن we دس دینا، تے باقی نمبر دے دینا، نمبر تے رابطہ کر کے۔ ٹائر تہاڈے سامنے، کنڈیشن اچھی ہے۔ ہن پینتھر دا ٹائر، صاف ستھرا ٹائر، بالکل 15-16 آنے ٹائر۔ باقی کنڈیشن اچھی ہے، صاف ستھرا ٹریکٹر، تلے اتے رنگ دیکھو، کنڈیشن مکمل دیکھ سکدے وے، لک مکمل دیکھ سکدے وے۔ ایہہ ہے ٹریکٹر فار سیل، جس بھائی نوں پاس آوے، اوہ رابطہ کر کے آ سکدے۔ ٹریکٹر دی قیمت تہاکوں دسا دینا، کتنی ڈیمانڈ ہے اس دی، ڈیمانڈ تاں میں تہاکوں دس دینا، بلکہ تہاکوں لوکیشن دسا دینا ٹریکٹر دے۔ لوکیشن جیہڑی ٹریکٹر دی ہے تقریباً ایہہ چھوٹا ساہیوال ہے، چھوٹے ساہیوال دے نال کھلا ہے، ہک پہلے مالک کول کھلا ہے۔ تے انجن پہلے دے وچ ہے، کرینک اپنی جینوئن دے وچ ہے، شو اپنا جینوئن ہے۔ باقی پہلے مالک کول، آپ چلیندا رہ گئے تے اپنے گھر دا کم کریندا ہے۔ ٹریکٹر دے انجن بالکل حالے تائیں کوئی ہواڑ کونی، انجن اپنے بند وچ کھلا ہے۔ باقی کنڈیشن تساں دیکھ گھدی، ٹریکٹر دی مکمل لک چیک کر گھنو دوبارہ۔ باقی ٹریکٹر صاف ستھرا ہے، ٹریکٹر 2006 ماڈل ہے، صاف ستھرا۔ تے ایہدی مالک جیہڑی ڈیمانڈ کرے، اوہ تہاکوں دس دیواں کہ مالک ایہدی ڈیمانڈ ٹریکٹر دی جیہڑی کریندا پئے، تقریباً 19.5 ڈیمانڈ ہے۔ کمی پیشی اوہ ہوویسی، باقی کمی پیش تھی ویسی۔ ٹریکٹر صاف ستھرا کھلا وے، کمی پیش تھی ویسی۔ 19.5 ڈیمانڈ ہے، موقع تے مزید وی کمی پیش کرا دیساں۔ تے باقی ایہہ ٹریکٹر تساں بیک سائیڈ ڈیکھ گھدی، سارا ٹریکٹر ڈیکھ دتے۔ نمبر ڈو دے دینا، نمبر ڈوہاں تے واٹس ایپ بڑو، واٹس ایپ تے تصویراں منگوا سکدے۔ جیں پچھلے ویڈیو نہیں ڈٹھی یار، انہاں دے ٹریکٹر کافی سارے 640 فار سیل ہیں، غازی فار سیل ہیں۔ جس بھائی نوں کوئی ٹریکٹر وی چاہیدا، میرے نال رابطہ کرے، آ ونجے۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ باقی ٹریکٹر تساں ڈیکھ گھدے، اس نمبر دیندا، اس نمبر تے رابطہ کریسو، آویسو۔ اللہ حافظ، خوش رہو۔